السلام علیکم، میں محمد قسمت، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙے ریکویسٹ ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کرݨ مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم اݙے تے اڳلے تے ݙیکھو، بالکل سودے مودے گھندے ودے، مصروفیات ٻہوں ویور، پر انشاءاللہ شیئر کریسوں، ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ اے مسالہ گھنݨے اپݨا، سبز مسالہ ہے، اتھاں مطلب نہیں ملدا، ایݙی وݙی مارکیٹ ہے، اتھاں ہی نہیں۔ ویو چیک کرو، اے ݙیکھو۔ تساں ویور سمجھیندے پئے سو، اے ڳالھ ہے گوشت دا ادھا کلو تے اے کھیرے میرے تے یا ہر شے گھدی ویندے، کیشے واسطے گھدی ویندے۔ اے لڳے کھڑا رکت تے مصری تے ویور تساں اوں ویلے ݙٹھا ہوسی، اوں ویلے اساں ڳئے ودے اݙے توں گوشت موشت گھندے ودے ہاسے، اس واسطے ہݨ ویندے پئے رقبے تے روٹی ݙیوݨ تے ہک کمرہ پڑدا پئے سارا رقبے تے، اوکھے تھیندا نا۔ جیڑھے ویلے کݨک مݨک، گندم مندم، جیڑھے چاول مال رہندے نا، اوکھے تھیندا، سردی ہوندی، گرمی ہوندی، اساں کوٹھا بݨاؤں پکا، ویندے پئے تھے رقبے تے، پنج منٹ رقبے تے، انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا خاص تھیوݨا ہے ولاگ۔ اس ٹائم موٹر سائیکل کھڑے ودے تے، پر ولاگ شیئر کیتی کریندے ودے تے، انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا خاص تھیوݨا ہے ولاگ۔ اللہ ملدے تے اتھائیں۔ ویور ݙٹھے نے کمرے تاݨی ان پہنچے سے، کمرہ پڑدا پئے ساݙے، مطلب رقبہ ہے ݙٹھے نے، رقبے تے ان پہنچے سے، ݙٹھے نے کمرہ تیار تھیوݨ والا، ایݙو دروازہ رکھیا کھڑے تے ٻیا مطلب ایݙو دروازہ رکھیا کھڑے۔ اے ݙیکھو تے اے پچھوں والا سین چیک کرو، ݙٹھے نے جیڑھا کمرہ ویور بڑ ویسی نا یکا پچھے سین یکا ݙکھے وا۔ حالے تہاکوں مطلب سمجھ نہ آندی پئی ہوسی۔ اے ݙیکھ ویور روٹی کھاندے پن یکے بکل۔ اے مصری صاحب آیا ٻیٹھے، اے حقے دا بڑا شوقین ہے ویور۔ پر اس ٹائم ݙٹھا اس نے، اس ٹائم کھڑے ہاسے تے رقبے تے مطلب اے مکان شکان ہک بݨدا پئے، تہاکوں ماحول ݙکھیسوں، انہاں دے ہݨ کھیݙدے پئن، اتھاں کھیݙدے پئن، ݙٹھے نے بال۔ مطلب اے قیدی قیدی کوں آکھ سڳدن ٹائم پاس دھکا ݙتی ودن، ݙٹھے نے بال نکلے نکلے نے، کھیݙدے ودن بس۔ او کھیݙو مرو۔ اے ݙٹھے نے چار پنج، ہے، لڳی اس بال، ݙٹھے نے ویور۔ اے ایݙو مسجد کھڑی، نماز پڑھی سے اللہ دی۔ تے میں قطرہ جئیں تھوں کولو ویوراں نال سین شیئر کیتی، لڳی ہے ڄݨے کوں بال۔ ایکوں سمجھ نہیں آندی پئی، اساں تاں کٹ کٹ کے مار رکھدے ہاسے مرو۔ قیدیاں چاہیدے نا، کٹ مارا تے نوکوں وی وار اساں جیڑھی کھیݙدے ہاسے بچپن دے وچ۔ اس واسطے ݙٹھے نے، اے چار، پنج، چھی، ست، اٹھ بال مسائن بالکل۔ ݙٹھے نے، تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریندا پیو تے انشاءاللہ اڳوں دے ماحول وچ تہاکوں کوئی شیئر کریسوں ویندے۔ تے میں ویور ہݨ ویندے پئے تے گھر، گھر ویڈیو کوں ایڈٹ کریندے، ایڈٹ کر کے تھمب نیل بݨیندے، تھمب نیل کر کے، تھمب نیل بݨا کے تے ٻہوں سارے کم ہوندن ویڈیو کوں، جیڑھا یوٹیوبر بندہ ݙیہدا پئے، اوکوں زیادہ پتہ ہوسی کتنا ایڈٹ کرݨ تے ٹائم لڳدے، کتنا مطلب ویڈیو بݨاوݨ تے محنت لڳدی ہے، کتنا ہلواوݨ تے محنت لڳدی ہے۔ پیکج تاں خیر انٹرنیٹ والا پیکج ہوندے۔ ویور اساں اتنی محنت کریندے ساری دیہاڑ ہلا ہلا تے ہݨ ݙٹھے نے بالکل سورج لہہ ڳئے، بالکل ݙٹھے نے بالکل سورج لہہ ڳئے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، بور نہ کیتا ہوسی۔ میری کوشش ایہا ہوندی اچھے اچھے ولاگ وی انہاں نال شیئر کراں، ویور وی بور نہ تھیوے تے اساں بݨاوݨ نال ہی بور مطلب نہ تھیووں۔ ولا ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ۔ ساکوں دعائیں یاد رکھیں، چینل بھل کے چینل کوں سبسکرائب نہیں مارا، جلدی جلدی چینل کوں مار کے سبسکرائب۔